خاتم چھ واجہ نام عربی پر منا خاتم واجہ
خاتم دلس دل کس یتھ کراکس کارتن پن حمد پن ذکر پن سنہ نقش دیو ات پہ ہمس واج والس سو نقش ہمیشہ موجود روزان مینس دلس تہ روز یہ تا روز یتس کالس بہ زندہ یہ نقش روز موجود یژھان کیا پوچھنے ہمس کیا کرو نقشس حمد کس نقشس کیا کر اگر دلس امس نقش پروردگار خن تہ یہ کیا مقصد کیا امس مصنفس مقصد کہ یت جائے بہ گھس بہ چار دیواری مز گھس تنہائی مز گھس محفل مز گھس دیوار پت کن گھس میدانس مز گھس پہاڑس پہ گھس زمینس پہ گھس آسمانس پہ گھس یت جائے بہ گھس روشنی مز گھس اندھیرس مز گھس ات گھس مے آسن پن پروردگار یاد ات گھس مے آسن پن پروردگار یاد یل مے نقش آس دلس کھن کیاز چونکہ یہ مت نائے تھی لہذا یبار بہ گھس پروردگار آس مے سر میانس شاہ کھانس مز تہ آس پروردگار میانس ولس مز تہ آس پروردگار اگر آپ مثال پیش مضمون پکناؤں برو فرماوان جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بلند اکبر تر صلی اللہ علیہ وسلم اللہ اکبر صلی اللہ محمد انسان کوتا گریو کتا غفلت اس مس گریو یل خیال گئی پنی جان کہ آج کر بو گنا اللہ اکبر میں در اعظم فرز جوان ہے مسلا کر لکھ جوان یہ من خط بزرگ رشید مان معافی موش مار سے پر مس بوز مس انشاءاللہ آرام دی بل جوان بنت تہے ہی جوان گڈ مولا سو کس پنس پانس پت تہے چکوتا گرو اے انسان کوتا گرو یل خیال گئی کہ آج گس بو پھلن چائی ایت کر بو گنا گن ہو گمر تقیب سب تو درا ایم اراد ایم نیس گئی ووت ات مقامس ات جائے وچی کرون گناہ چی کر مگر یت چار دیواری چھ کہن شن وشن و یت چ گناہ سکون ات ہوت تو نیم تان بے نظر وافا نظر کیا پی ایت وشت اخلاق تو بچا ات چار دیواری بس ات کم رس مس لپٹ بچ بے زبان چھ نہ کتھ ہکان کرت سمجھان خاطر ژے نیوت ات وت کیاز نیوت وت گناہ کورت نوت یش لکٹ بچہ وچان زلا گئی ام سنس شر بات ات نیو فرماوان پیغمبر وان انسان امس لکٹس بچس اس بے زبان اس نے گواہی دی دی ہے کہن کی ام کور بنا ژے گئی شر انسانس گھس تہ شر تم وچھو پنہ جائے کرو خیال ژے گئی شرم گناہ نش ووت پت مگر کیا ژے گیا امس لکٹس بچس شرم مگر یوتا بوڑ عظیم پروردگار پے نہ یاد لکٹس بچس سند خاطر روت گناہ نش پت مگر پروردگار یوتا عظیم پروردگار پت فرماوا دپا کیا ژے کرست نا پنس اتس عظیم پروردگارس ایکس بچ سز نظر تہ اگر فکر تہ امس بچ سز نظر تہ کرتس نا ام سن مون ام سن گئی حیا ام سن حیا گئی جیسا تبھی ونا مجھ سے پروردگارا مش نفسیاما ون چھنی وقت ڈالا مجھس گمراہ گھان مگر میس یت دل کس نقش آو دو اگر بہ یہ مٹاون یہ مٹ ہے یت جائے گھا میں یت جائے یہ شداد یہ شیاطین یہ مردود میں ڈال یس ہے مے آسے دلس مز موجود یہ نقش پروردگار نقش حمد نقش عظیم اللہ یہ دی ہے نا میں وائٹ ڈالوں مسلم معبود ونو دار کمین سدو
مشتی گژھان جان امن بہ اپنے دور نفس دیوی تین تھا سٹھا مضبوط طاقت چھم کال کڑت روت ام کیا کرم ام نفس اما کھت بچ روز ام میا ون و کور نس تو ویز تھو نس کھل میا میا ون و نس تھو نس خالی کند نام چان تھو نس خالی بہ مجلس مجھ زندگی ملان ات گواہ گزارا زندگی ملان یت مجلس مز مگر اگر سہ زندگی تگ رٹن ان محفلوں مز یت موت بر حدیث مطابق پنج تن تشریف سہ مجلس آس میانہ ون تب گھس گو ذاکر تب گھس گو بیا پانا پاتہ بہار تر روزو نا مولا عباس علیہ الصلاۃ والسلام سن دود بی پھر بلند اخ مرتب تھو نس کند نام
Yeah.
جوانی بهرو برس جانی بهرو برس جانی بکه آسو دفع نیوان مخارچی بهرو Get some more.
Ruku asmaz, ruku.
اروازس تو پنن حال بون کس پروردگارس مصنف انار رکوع اس پاس ایک لائن مولوی بھی تن سات اوس رکوع اس پاس رکوع اگر امید سان آمت مائڈس مز حاجت آس مشکل آس مے کرز معصوم ان شاء اللہ یہ تم صاحب آن تم یہ مائڈس مز پن حاجات پیس تم گیا تاس فقیر ضعیف نولی سی کمزور سید صدا ضعیف نائی یم سٹھا کمزور یم نے بیاک تھی بوزت کی لوت اس بیمار پتہ لوت لوت ون آلو دیوان تت ون ضعیف آلو ضعیف صدا پن جائی صدا دیوان گوس نا امید اما مہاراشٹر کس مز آیا حاجت آگ سان یس یس حاجت یس یس حاجت یقین ات گواہ زہرا صلی اگر دل فٹت منگو کہیں نیب خالی کہیں نیب یہ پہ فقیر ترو خالی ترو ترو خالی گیا تاس فقیر سز سلام
yazmadı, zıma yazmadı, çeşme yazmadı, cavayla yazmadı. Şayet asız kalmıştı. Şayet asız kalmış ki onu. Gayası yelkanı tas fakir rızası zayıf nali zayıf. Kitabı ayet var. Musa'nın falan. Emik işaret karan emik kitabı. Emişe referans diye var. Taban revayet karan imanı kazanıyor. Kya? Su oğaz.
Süleyman. Hazreti Cebrail'in sabah korusu Hazreti Cebrail. Yos mavlahan egis fakiris. Voj atah kur, yos no mumuli vajah kir. Yasa asoy voj. Yemki ba is Hazreti Süleyman sun takht os parvaz kar. Yahi voj, yahi mal davlat, yita izmat vajin voj. سر مشکل کشا سخیان حید سخیان علی مرتضی علیہ الصلوۃ والسلام اس ایک سو سائل اس کرنا تھا لا کتاب کتاب علی اتاش محمد والے نبا تایما باشو یوس از از پرور دیگار سوز بو ای از طرف پرور دیگار امتحان مولا اس یس سہی سائل اس نم سوال کر اف دروازہ اس کو یہ اس نے دنیا کے عام سائر کیا بلکہ یہ اس عرش وقت میں حضرت جبرائیل اللہ سبحان کو یا اللہ محمد اللہ علیہ پروردگار خود تو سریعت مولا سن یس اس حید جس مشکل بس گرفتار الہی پروردگار سورہ شفیع سے حضرت الزہرا سلام اللہ علیہ پروردگار ایک مجلس سو سو کے سبحان اللہ الرحمن آمین مجلس پر مجلس برکات آمین مجلس پر مجلس نور آمین مجلس کا بن مجلس رحمان آمین پروردگار ہا یمن حاجت مند ہیں حاجت کر عطا آمین یمن حاجت مند ہیں حاجت کر روا آمین پروردگار مشکل مرچ آمد ہے پروردگار شفیع سی مشکل کشا بادشاہ جناب حضرت علی مرتضی پروردگار اسوں پرت مشکلہ کرتا آمین سانے دادن کرتا دوا آمین سانے دادن کرتا آمین سانے کمن کرتا شادی آمین پروردگار شیر خدا اس کو بجا تا آمین حاضرین کر بجا تا آمین صاحب خان کر بجا تا آمین آمین پروردگار خدایا سون قوم کر بجا تا آمین پروردگار تحقی بیماری کربلا امام سید العابدین سید ساجدین یتی امام حسین علیہ السلام صدو بیمار ہو بس دوزدار ہو مس کان بیمار یت یت ویڈس مس کان بیمار یت غامس مس ہسپتال مس کان شارگام مریض مومن بیمار خدای شبیر آنے امام حسین مجلس مس یت شب جمعس مس امام حسین بیمار پروردگارا کل مومن مریض بیمار ہو بس آمین واسطے بیمار و بخش شفا آمین مدینہ کے بیمار و بخش شفا آمین پروردگار طالب علم کر کامیاب آمین بہار عطا آمین احسان عطا آمین پروردگار بے روزگار ش خدایا شبیشی قبر بنی ہاشم ابو الفاظ پروردگار تمام بے روزگار جوانوں کا بہترین روزگار نصیب عطا آمین پروردگار یہ مہاجت مد یت مے جس پر آمد شفیع حضرت عباس علیہ الصلوۃ والسلام نام و نام کر خواجہ کی نیک مسند روا آمین عباس علیہ الصلوۃ والسلام اک مرتبہ بلند صلی اللہ علیہ وسلم صلی اللہ محمد علی محمد اور روز لے کے کوئی مسئلہ کوشش بھی کوشش اس تو سپنے الفا سپولیل فارغ آز نماز جماعت حضرت آز نماز جماعت حضرت سپولیل فارغ آز نماز جماعت جوان ہے مولائی بھائی
Al-Imam Hussein idiom Wad winyom Sabun yal-fariq Jamaat Hazrat Az namaz jamaat Az namazı cemaat Haydari karar Depez Gel uçun gelin İktidam kır namaz Cenab-ı Muhammed Resulullah sallallahu aleyhi ve sellem Gel uçun Uçun bakıcımız Vaj sayılmaz Haydari karar Sabun yeni parak Az namaz cemaat Haydari karay Bıçın bakıcımız Vaj sayılır Thank you.
bakıç mut vaci sayılı. Adıtülü ser mübarek bu derga. Adıtülü ser mübarek bu derga asmar ısın kurun roi mübarek. Arız kur Resulü'lü muhtarı. Kudayız. Taşu hacıdayız. Kambiyem harca, karızdarca, talib ölümça, berozgarca, kormolça. Bas. Bu etmezi değilsiniz. Kah kurunlarız. Peygamber, akır zaman peygamber, Kudayı sunarız. Teroşan şi, mabuda, gamkar boya, gamkar boya. İspaşçı Hazreti Musa Aleyhisselam'ın dua kuruyu Kudayı, Tem kur dua, Kudayı medin madet ga. Medin madet ga. Muhimu ki gam ka. Boy. Magar çakur ne mislata. Kuzdutas Hazreti Harun. Yem temiz gam kheri kur. Vakt vakt az baka. Ma Kudayı tuthi dua şimit. Peygamber bana. Kudayı sku kara arız. Kudayı meç tuthi dua. Yutur Hazreti Musa dua. Kul. کیا اس کو تم حضرت ہارون سوٹ پرن بوئے پرن پشپنا تو کیا شو سارا خدا یا چروشن چی معبودا کم کار بویا تتائی میں تی علی شو Thank you.
Fakat kaç kuana ya? Aşka sabır duamamı. Ağzını
ژوکنس بوی دوی امام حسینس کیاز اوسوس وفا دار گام یا سس وادری سمتسی زو اور با ار بوی ابا امام حسین اس سوت صدا قربان نے نبر قام لے کانن صدا امام حسین اس Oh!
امام حسینی بیا کسی انی نا امام حسینی یاد نا کس ہول وٹ بایو نا کس شاد پھر بایو آس بڑیوس مصائی تھارے پتا بیتی کرنا ہے نگا ہو با Yeah.
مےٚ نیٖزَن خوٗن دوٚپنَس کیٛازِ کیٛازِ تھوٚد پٲٹھۍ اوس واپَس واتُن بابوٗس یِمَن دۄن مِسرَن بایو جواب کیٛاہ دَپَس سکیٖنَس جواب Yes, the media.
کران دنیا داری تو مرک مکرک دنیا چشمان گاش نایناس زالمان